عالمنا قوتسرن كبدتو قعقن زي كالقفعن سقاين كندي مكران شجرن حليفة ات سقاين مكران ابزي سلطنتلون ساينس ابزي معبدلون وان طراي استغبري نبره سباونت واغا توهيبو تباهيلو ابز نغرلو زمن وانت ሆነ سقاي عالم كسب لومي كقصل نعزب علينا عالمنا لومون كاب حد مقتتا لا يدحنت كاب طميد درقنونا يوصتن لومون اتحيالنتو دخم نارغصه الناس وغن ساقين كنبر لومو تعزبتي امو خدا ابكم بعل اشويت الزامسلو ناي مكرا معسكرات انت يتفصيمو أوكالا كينات عالم مليونات بأسكاق زخون قفعيز تشفشفو له مأسرت أشويتز نتاز وصلو مبل 8 عامتو زحلفة الرحلي فلو كامب أشويتز نايمل أكموت صلالو زعرفون نايم قذفت سيف زمززلون بمليونات زقصرو استقصفلو مبوتا يزنبره كاب ناي كالوت ناي جيرمن بيت مأسرت بعبيتون بزسكحك سقاين زفلت جنوني كابزي كله معات باقاتام زدحنو أشويتز مالت سيالي كلهم سمعو لومي بزعبا أشويت زنقركم شو عزنا برا مكران سقاين كريكم إليكمكم إذا زي كالن زي حساب النجاري تاريخنا يسب أو النت بايتاز ودقلون زي تقبرلون أشويتز نمزكار كواتا زي تخاله بستوسنا ملكو عن مزكار جن قلخ بلوكمي تقاطيرون تذكيرون ترأين تسمعين زي فلت قفع سقاين كمون علي شفشاف استفدت عمول كامب أشويتز لومين سمع تاريخ كأمنو زي تأجمن كتقول صوز شجرن قفعي بتأمر زدحنو 300 زخوننا شو عمل سيات لو مشم جيلون بهيوت أنيحهم بنوعاتي ذكروا له أشوي تزجن مليونات كم زي بلعت ستيلي زول بيت مذاكر تساريح له أبي نسكو تمزجيو زحلف تاريخ المذكر زموت سواتي إنجرال نتوم كاب تقفعي صرفون ناي تاريخ تمرامر تنجن كاب قرسن لعلي كامب أشويتز جيرمان نبولاند أبتحت جزء تامس جبرت تحد عمد دحيرو أمريت بولاند تساريح ما بقسيو نقفعنياتات جيرمان أبولاند زقاومو زنبرو بوليتيكانياتات مأساري نيرو يخون امبر اتوتا مسكلو جزءاتات إوروبا زراخب 4 متحلالف مسمر بابور سلازنبرو نوتن هتلر تمراز خوين ترخبه هتلر بزعبا يهوداوያን ናይ ሙዳታ መፍትሕ ዝብል ውጥን ነበሩ እቲ ውጥን ኣይሁዳውያን ካብ ገጽ ምድሪ ምጥፋእ ዝብል ዝነበረ ስለዚ ካብቶም ዝነበሩ ቤት ማእሰርቲ ተወሳኺን ዓቢን ካምፕን ምስራሕ ከባቢ ኣሽዊትዝ ምቹእ ኮይኑ ተረኽበ ጀርመን ካብ ዝወረረቶም ግዛታት ኤውሮጳ ዝነበሩ ኣይሁዳውያን ምስ ድራ ቤቶምን ምስ ደቆምን እናተሃድኑ ናብ ኣሽዊትዝ ጋዕዙ ኣሽዊትዝ በብግዚኡ ምምሕያሽን ምስፋሕን እናተገብረሉ ነብስ ወከፍ 500 ሰባት ክሕዝ ዝኽእል 277 ሃንገራትን ካልእን ሰባት መቕተል ዝኸውን 4 ናይ ጋዝ ክፍሊ እተን 2 ናይ ጋዝ ክፍሊ ነብስ ወከፈን 1200 ሰባት ክሕዛ ከለዋ እተን ዝተረፋ ክልተ ከዓ 600 ሰባት ከም ዝሕዛ ተገብራ ኣብዘን ናይ ጋዝ ክፍሊ بفلي أبتن كلتا ناي مودات عامتات نمعلتي 6000 حسابات يقتلوا نور نبزن كفلتا زاتو زبلو هتصانات يكونوا عبيتي أسرات بزي متصراي معلتو يقتلوا نور كاب كبابي شمونت ميت شحن لعل زهونو أسرات أبز كان بيقتلوا مسبولو 5 قتلوا أبا أشويت الزلو بيت مذكر سني دولو حنت كابتوم أبتك زي تزنبرو أمس كرم شحن شعات 240 كلتن كساب شحن شعات 240 حموشن أبز تفلالي بيت مأسرت كامبتات تأثيرات زنبرت ليديا تشلاري أشويتز سيولي بحق سيولي كتبلها تقولت 5 نخون سبات بمقعزي أسراتنا توسيدنا نأشويتز كنا أتنكلنا فرق لي تخواب كوينو أتزنا برا أير زي سنبدنا يفرح الشيطان وبرا أو مسبت حكا ني حق تشنكيز جنوكا مسبت حنا بكلمتهم زمورصنا وتدرات دو كنبل نيرنا وتدرات سلمتاي كم زمورصنان بينا ملكع خمس فلينان أين فلتنا حدا كابتوم قنون سمزلو مكوناتنا ينازي منجل دويلو يعزبنان نابي ما نابصقام نافليل خنان نبر نابصقام سلاكو بهوت صنح كونن كلو نابي ما سلاكو دما نابتنا غاز كفلو توسيدوم زقطولي ادينا مستومني مان كاب سلاكو مخانا فلطكو اتكبابي زتطبس سغا يشت سلازنبره ابزليت سغا دور هون منتي مستطبسو الى حسبكو صنيح ግን እቲ ዝሽት ዝነበረ ዝቃጸል ዘሎ ሬሳሰብ ምዃኑ ፈለጥኩ ንሕና ናብ ዓባ ኣዳራሽ ተወሰድና ክዳንና ከነውጽእ ድማ ኣዘዙና ብድሕሪኡ ጸጉርና ሙሉእ ብሙሉእ ላጽዮም ናብ ካልእ ክፍሊ ወሲዶም ኣብቲ ተር ዝበለ ወንበር ኣቐመጡና ተጸቓቒድና ኢና ተቐሚጥና ነርና ሽዑቶም ቅድሜና ዝመጹ ቀጺልና ናብ ክፍሊ ጋዝ ከም ንላኣኽ ነገሩና ብፍርሒ ደንዚዝና ስቒልና ኮፍ ኢልና ነበርና ሽዑ ድማ ማይ ደፍኡልና ኣሽዊትዝ ምስ በጻሕና እቲ ዝነበረና ኩሉ ነገር ወሲዶምልና ኣብቲ ናይ ጭንቂ መንደቕ
ስምቶም ማእሰርት ጽንሑ ዜጋታት ተጻሒፉ ነበር ፍሉጣት ተዋሳእቲ ሙዚቀኛታት ጸሐፍቲ ኩሎም ኣብዚ ካምፕ ስለ ዝነበሩ ብዙሕ ናይ ምሁራት ዓቕሚ ነበር ካባናን ላዕሊ ካብ ቆልዑን ላዕሊ ዝኸፍእ ስቃይ ነቶም ዓበይቲ ዝረኸቦም ዝነበረ እቲ ዝነበሮም ጽቡቕ ነገር ኩሉ ሲኖም ብጥሜት ይቕጽዑ ነበሩ ኣብ ኣሽዊትዝ ቁጽር 2 ካምፕ ዝምደቡ ብዕድሚኦም መንእሰያት ጥዑያት ዝኾኑ ብመልክዕ ባርነት ብግዴታ ስራሕ ጉልበት ዝሰርሑ እዮም እሱራት ኣብ ትሕቲ መሬት ኮይኖም ንጥቕሚ ፋብሪካ ዝውዕል ፍርያት ይሰርሑን በዓትታት ይፍሕሩ እንተ ደኺሞም ከዓ ኣብኡ ይቕተሉ ነበሩ መግብን ማይን እኳ ንኸይጸግቡ ዘይኮነስ ንኸይሞቱ ተባሂሉ ዝወሃቦም ዝነበረ ኣብኡ ይውዕሉ ኣብኡ ይሓድሩ ስራሕ ምስ ወድኡ ድማ ካብቶም ብሂወት ዝደሓኑ እዞም ኣብ ቁጽር 2 ዘለዉ እዮም እቲ ሳልሳይ ድማ ብዛዕባ ናይ ወዲ ሰብ ምርምር ፈተናን ንዝተፈላለየ ዕማማት ዘድልዩ ሰባት ኣብ ጥቕሚ ዝውዕሉሉን ዝጸንሑሉን ካምፕ እዩ ቀንዲ ኣካያዲ ናይቲ ሙሉእ ካምፕ ኮይኑ ዝተሾመ ብመቕዘፍቲ ዝብል ስም ዝፍለጥ ሩዶልፍ ሆስ ኮይኑ ላዕለዋይ ሓላፊኡ ድማ እቲ ብኡኪነቱን ብጭካኒኡን ዝፍለጥ ምክትል ሂትለር ዝነበረ ሂምለር እዩ እቲ ካምፕ ብ3000 ዝኾኑ ሰብኡትን 74 ደቂ ኣንስትዮን ወታደራት ናዝና ተሓለወ ናይ መዓልታዊ ስርሑ የካይድ መንግስቲ ሂትለር ድሕሪ ምውዳቑ ሩዶልፍ ሆስ ኣብ ቤት ፍርዲ ፖላንድ ብምጽናት ዘርእን ብኣሰቃቂ ቅትለትን ንደቂ ሰብ ምጥፋእን ብዝፈጸሞ ገበንን ተኸሲሱ ብስቕለት ንኽቕጻዕ ተፈሪድዎ ኣብቲ ገበን ዝፍጽመሉ ዝነበረ ኣሽዊትስ ካምፕ ድማ ብገመድ ተሰቒሉ ሞይቱ እዩ ኩሉ ክፉእ ነገራት ዝጅምር ብናይ ጽልቕ ቃላት እዩ ኣዶልፍ ሂትለር ስልጣን ምስ ሓዘ ብዛዕባ ኣይሁዳውያን ዘጽልእን ዘነጽልን ፕሮፓጋንዳ ብዝተወደበ መንገዲ ከም ዝርጋሕ ገበረ ኣይሁዳውያን ሃገርና ይሕደጉልና ካብ ምባል ሓሊፉ ካብ ድኳናቶም ኣይትግዝኡ ጽረፍዎም ድፍእዎምን ኣሸግርዎምን ረብሽዎም ዝብሉ ብወታደራት ጀርመን ልሙድ ተግባር ኮኑ እቶም ወታደራት ኣብ ቤት ትምህርቱን ከይተረፈ ጽልኢ ከስፋሕፍሑ ጀመሩ ከምዝ እናኾነ እቲ ዝጀመረ ዘመተ ናብ ኣይሁዳውያን ምጥፋእ ተሰጋገረ ንምስፍሕፋሕ ኣሽዊትዝ ድማ ምኽንያት ኮነ እቲ ጎስጓስ እውን ብፊልም እናተቐርጸ ክመሓላለፍ ጀመረ ኣብቲ ፊልም ኣይሁዳውያን ብምቾት ክነብሩ ከለዉ ናብ ዓበይቲ ኣባይቲ ኣትዮም ምግቢ ክበልዑን ከለዉ ዘመናዊ ገዝኦምን ድኳናቶምን እናሰኣሉ ይኸርዩን ከለዉ ብኻልእ ሸነኽ ድማ ኣብ ጎደና ዝነበሩ መንእስያትን ዓበይትን ጀርመናውያን ብዝተበላሸወን ዝተቐደደን ክዳውንቲ እናሰኣሉን እናወዳደሩን ኣቕረቡ እዚ ድማ ንተዓዛቢ ናይ ንድሪ ስምዒትን ምፍጣር እዩ ዝነበረ ድሕሪ ዝጎስጓስ እስራኤላውያን ካብ ጀርመን ቦራር ካብ ዝሓዘተን ሃገራት ኤውሮጳ እናተኣርዩ ናብ ዝተፈላለዩ ቤት ማእሰርቲ ክውርወሩ ጀመሩ ብብዝሒ ኣይሁዳውያን ብምቕባል ካብ ኣሽዊትስ ካምፕ ናይ መጀመርታን ቀዳማይን ነበረ ወይዘሮ ኦሽኤከር ኣብ ሮማንያ ካብ ዝርከባ ገጠራት ሓንቲ ምሽዱሸ ቤተሰበን ይነብራ ከም ዝነበራን ኣቦን ሓረስታይ ስለ ዝነበረ ናብሮም ጽቡቕ ከም ዝነበረን እየን ዝገልጻ ዝነበሮም ህይወት ግን ብዙሕ ከይቀጸለ ናብ ኣሽዊትስ ተላእኹ ብኸመይ ከም ተላእኹ ከም ዝክብላ ይዝክሮ ትውልደይ ኣብ ሩሜንያ ኣብ ትራንስቬልያ ዝበሃል ንእሽቶ ከተማ ብ1934 የተወልደ ኣብ 1930ታትን 40ታትን ከም ዝነበሩ ኣይሁዳውያን ዕድለይ ውስን ኮይኑ ነበረ ምኽንያቱ ሽዑ ሂትለር ስልጣን ሒዙ ስለ ዝነበረ ኣብ ዓድና ካብ ዝቕመጡ 100 ስድራ ቤታት ብዘይካ ናይ ሞሳስ ቤተሰብ ብምልኦም ክርስቲያን ነበሩ ጓል 6 ዓመት ምስ ኮንኩ ዓድና ተወረራ ብሃንጋራውያን ተታሕዘት ብኡንብኡ ድማ ንኣይሁዳውያን ምኽሳስ ተጀመረ ቀዳማይ ክፍሊ ከኣትን ከለኹ ርኹሳት ኣይሁዳውያን እናበሉ ይጸርፉና ነበሩ እቶም መምሃርትና ቆልዑን ንማንታ ሓፍተይ ሚርያም ይወቕዋ ነበሩ ወላ እኳ ንመምህር እንተነገርናዮ እቲ መምህር ግን ተመሊሱ ንዓና ክወቕዓና ጀመረ ስለዚ ካብ ተቐዳማይ መዓልቲ ትምህርትና ጀሚሩ ዝሕግዘና ከም ዘየለ ፈሊጥና ነዴና ገለ ናብ ቤት ትምህርቲ ኸይዳ ተተዛረበትልና ኢልና እቲ ዝገብሩና ዝነበሩ ኩሉ ነገርና ኣዴና እውን ትፈቶና እኳ እንተነበረት እናሓቆፈትን እናሰዓመትን ምሳና በኸየት ደቀይ ብጣዕሚ ቅሬታ ወላ ሓደ ክገብረልክን ኣይክእልኒ ንሕና ኣይሁዳውያን ምዃንና ክትፈልጣን ክትቅበላን ኣለክን በለትና ናይ ኣቦያ ተሓሳስባ ድማ ዝተፈልየ ነይሩ ኩሉ ግዜ ኣብ ትምህርትኽንን ካብ ኩሎም ደቂ ክፍልኽንን ንፉዓት ኮንክን በሊጽክን ክትርከብ ኣለክ ይብለና ነበረ ንሕና እውን ኣይግዳዕንያን ንፉዓት ነበርና ምሸት እውን ጸሎት ከነቋርጽ ከም ዘይብልና ስለ ዝነገረና ጸሎት ምግባር ኣይነቋርጽን ነበርና ከም ኦርቶዶክስ ኣይሁዳውያን ኣምላኽ ከም ዝሕግዘናን ኩሉ ነገር ከም ዝዕረየልናን ክንኣምን ኣቦና ይነግረና ነበረ ንሕና እውን ተስፋ ገበርና እንተኾነ ግን ኩሉ ነገርና ኸፍአ ኸደ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ድማ ውሽጢ 6 ወርሒ ዘይኣክል ሓደስቲ ሕግታት ወፀ ጓል 8 ዓመት ምስ ኮንኩ ቤት ትምህርትና ኣይሁዳውያን ክምህር ከም ዘይክእልን ከም ዘይፍቀድን ሕጊ ውፀ ህይወትና ድማ ብጣዕሚ ኣጸጋሚ ኾነ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ብግሁድ ናይ ጽልኢ ዘመተ ካብ ከባቢና ከስፋሕፍሕ ጀመረ ክሳብ ኣይትዛረበዎም ዝብል ወፍሪ ኩሉ ግዜ ይካየድ ስለ ዝነበረ ነቦይ ናብ ሩማንያ ክነምልጥ ነገርኩ
دوب رومانيا بإقرخا كاب حد ساعة لعليها يوسدني رومانيا نا يهوداوين زحشتي عنا تبهلي زرب نبر حقوني رومانيا نا يهوداوين نجرماناوين حليفها مهب تقايمع نحنا بزن نحلوهم من برنسخهم يتوسدوهم منهم سلازبولو بمولهم أب رومانيا زنبرا يهوداوين كاب تشفشف دحن أبوي جن مخريا يتقبله نيشتو قاشو من تعمد قلعة بزعبانا هي وتوردي بنتاي تفلتي أخو مونا عكت مخرني بلن أبدو تصبو جزان مقبنا لنا سدت قليل نجار يكون جرمناوين نشود شيء صدر بيت من موساد لو نبزان إشتو عدي ما تصوني بلني قبل بي حزنكو أبوي ميت خام يتتجاجل لخا نفسي نجرن لو بالكو بحق دما لك أكبت زقمت كوي وصفا هذا معلتي أما جابيتنا شحن شعتنا 244 دامنا يزوانا قبليت وصلنا دحر خل تور حدما أب كباب مودة تور حقون بيت بزي ما ينمقبن بناي كبت مقاعدات تسعينا 4 معلت تقعزنا أمودة دما أشوي تزبط إحنا نبيكم زوجنا نفلت النيرنا أمودة دما أتانا كبت مقاعدات خفتت بقاش حز قصور سبعة دما أبحنتن إشتو بوتا أتو إتو بوتا وصورات زفلي لبوتاي صفحته 88 30 حمشين أما يخون إذا بوتا بيت سبات المودة تجزي زفلا ليلا بوتا أبزا بوتا مسبت إحنا أدينا عين ما انتحرتين كتدحنا تغل مسيلوها بإيدات بيقى حزتنا كل نجر بقولتو في زكاة الزنبرة أنا ابني كل عنا سمعتنا تخوابي عزبون أوركو أما نجوزي أبوين كل تعبي تحاتين أبتز نبرة عقر طفو بدحر زام على تدمير أخونا أدينا حيزاتنا دويلا كلا حدنا ينازو تدرنا عخني أتمانات يلتصوع أديكم في الأسئلة زي دليل استقبلت أنا نميرهم حفتين سلن المساسل ماناتو مخنا فولتاتنا نخرج عجز قلنا دينا حتتا أدينا أنتي كم تملس دفع نمتى خات حتى نزل لها بلدو نتصبق نجري أسعب حتتو نسون بقى وانتان أنا أدي هو مناتين مسبلتو دما نبحد بوتا وسدنا أدينا خانا بكال بوتا توسدت مسفلالينا أزينا بخنا ندي دما نمجرشا زي شعور أخوة كابو مسكالوت كاب كل تكسب 10 شو دي عمز عد مين مناتو زنبرو له كفلاتونا نتات حلو الناس نبرت وتدرنا بخو أدابي كم زلحتتكوا بإيدانا بتب معدوز تكخز نبرت كنا ملكتت أدي خويا سلا بلتني قنا يتردان بدحر زي ملو معلتز وسد مرمرا قبرلنا عرق أنا خوف أبولنا انتي نخون كم زلنا زنقرنا سباي نبرن دحر زي تصورنا أوريتهم كدانا دمانك إحمس كالملكت جيرون ملسونا أبجعفو بحوز راسنا مرفئن كالمن جيرون دما أبتسقا ما يكالتمنا نايت بيت ما أسرت ملالي قصرو وقاتنا نعاي A763 نحفتي دما A764 إتو قاتو كساب حجونا يتفقن زلو كامنا يناز بيت ما أسرتات ملالي قصري بغلم زو قات أشويت استرايز نبرا مرمرات وديو ناب كفلنا تملسنا زنبرنا يا كفلي مسكوت زي بلونا يفراس محدري زمس ركيق فرناج زلو تدرارب عرات هاونا دحرنا 4 معلتي بناي كبت مقاعزيا قعزو كندكسينا لنا حاسبنا نيرنا قنا ناي سبا أمرو خمي جيرو أبز فرحن زجأنا أنقزي خدكس يخل كقلابت إنك علابت حدوركو عيني كفيتا أبز المات كبح بحك بالمسجون مركو زخون عبيز بلزنك أساسنا قرأخو عاويلة دمو دمابلكو بالعلي دك إساز نبرت من إساي دما ما يكونان أنا جين بلتني تمليسة كدكس لزيك ألكو نشنت بيت كركو أو مسبت صحكو ناي سلسته هتصاون تريسا أمير يتزاحلو رأخو أبتو بوتا قولعو كم زموتو ملأختو قلت سخونا لي شعو أنا نحفتين كنبرا لنا بلكو كي موتنا بهو تريفنا كابت كامب كنواتس كم زلنا مس نفسيك الأطوغو لك عفرق معلتي كل جزيك وطران واتسينا قلنا يشحن شعتنا 244 كرامات كنتات أير أزيك وراريو زنبرا كدانين جامعين أريقو نخدونو ناي كرامت كدانو ناي حبونا كرامتي بخمي كم نحلفوني فلتاين بركو قبل علت زنبرنا تميت كومالن أنا توني بالعنا نافق صدراي خبدنا صبق بحرنا يدك سبات النافق بقى انتي كم نخونا يفلتنا نساتهم انتخونون كال مرمراك ساب ندليهم يمزدلينا ماناتو أبسمون شدش غزي مربرا يقبرو لهم نبر نعيون أبسمون سلس غزي سوني روبو عربي نشوم من 9 ساعات عرق أنا جيرهم ملأ كفل أكلاتين نعقونو بسما انت حفتين نتصورو نبر إذا حدا جنيان نبر سولوس حاموس قدام دما نايد مرمرا يقبرلنا نايد مي زورد دون مبال كلتي عداويات بيقوم بمأسار كاب صقاما إيدي بوزح دمي وصلو بوحدو أب صقاما إيدي تراي حموشة مرافي وقون اتمرفق زدنززن جرمتات أب سبنت كرابو حز قبرين تبعله بترطاري وريلو نبر قن انتاي كم زنبرا كساب حجاين فلتنينا
حدا معلتي كابز مرهينتات حدا مستوقع حممكو لعل رسن دما قبرلي أبز قتل مرمراي رسني مسرائيو نتكال مرمرا حدقو كام يحير رسني بطعمي ينقطقط نبركو إيدين إقرينون برتوعك أنزا نبرني إتو هوسبيتال بزموت زموسلو سبات زملأ كال بيت ماسرتي مسل نبر نصبحيتو منقل مس 4 كالوت حكاي مت كي مرمرني نابتا مصحفنا يرسم شارت استمزغبه تملكت قلعه ግን ኩነታት حماق يزلو زترفا خلت سمون ጥራይ بلا كموت كم زخلن حق كم زخونن نفلጥ ግን بفጹም አይመውትኒ በልኩ بوشتي ስለዚህ መንገለ ጌጋ መሆኑ ከረጋግጸሉ ካብ ሕማም ይድሕነ መስሓብቲ ክራኸበ ብምባል ምስ ነፍሰይ ቃልኣቱ እተን ክልተ ሰሙን ዝክረን ኣመሬትና ደቀስኩ ምጽንሐዩ ማይ በቀረባ ስለዘይ ነበረን ክስጉም ይኽእል ስለዘይ ነበርኩን ናብተማይ ዝነበሩ እናተንፈሐኩ ይኸይድ ነበርኩ ሽዑ كحوالني بهوت كتصنحلني يبل نبركو دحر خلت سومو زنبرني رسن قدفني دحر قرب دما زياده دلديل حوخ بزدنق من قد حويه مسمان حبتين كالوتن ترخبكو ግን حبتي ميرام بطعم زحممت تمثل نبرت سلامتاي كم زخونه ግን አይተረዳን اب اشويتز موت قليل نغري اب زورينا زلو كله موت ابزي 70 ناب سماي مزبل كم زدخمن تسفا خم زقرصن يقصر نبر ابزي 70 ناب سماي مزبل كم زدخمن تسفا خم زقرصن يقصر نبر ميرام حفتيون كوم خوينا رخبكو بطعم تربيشه انتي خونكي بلكو كزارب ايكلني بلتني انا نحفتين اتقف عده مفصامون دحر 4 عمت انتخونه بزعب اشويت تزارينا ينفلطنا اشويت زبل قال كمان امنقع علنا تلعيني يفلطني ابشي حنجه 185 اذ نغير على اب اشويت زحميمنا بهوسبيتال كاتون كله تذكريو دو بلكو هو بلتني انا هوسبيتال كله انت يخونكي نيركي بلكو كلتو سومن بيني نصيلو مقاميطومني حدا نغير كخونيم تتصبيوم نيرو انتي كم تتصبين اتستتصبيو نغير انتي مخن تفتصيمو ديخا اي تفتصمن زفلط نغير يبلين بلتني انا خا انا تفتنا خمزه فشلكو نغيركو كم مزيم اشويتز كابزر خبكو حبريتا دما انا انت زموت نيره حبتي ميران بمدهينت منقلم تقتلت نيره شو عدما ابلع الريسانا مرمرام تجبرن يرو مالتي كم نغروني منقله ابشحن 500 صمد مناتو مرمر كم زغبرن كابتم زمرمروم 3 شحمانات قلعو بهو زدحانو 250 طريا ميلوم ميرام كاوين لعلي بحمام دخامن تسنفت بزح مرفق كم زوق اوان بطعمي كم زحممت نغرتني دحرت زنبر وق ميرام بطعم دخمت دحر جلس تجبر لا مرمرا خا كولايتا خمزي عابين نقول 10 عامت هصان كم زخونن تنغر بغبوني سرح سلا زي نبره حنت كاب كليتي هابكو ولا كوات متكال بعوت انت تزازمه دحر حدا عامت جن اب كليتا كانسر رخولا حكايم كدحنوا فتينومي جناي كالو ابتان استاذ نبره هوسبيتال كلتش زخونو سبات كولاليت تتخيلوا مي بزي كاميرام جن زخون يخون سب كانسر يحمم سلازي حكيم منالبات اب اشوي تزاب زنبره الاوان منقل بزهما مدهنيت نتشجرا قالي عوان تخوين وصيت مرمرا دلي 5 دلني انا دما كابي كركب مو الى ملوس كله ميريامون بدحرزي بزح كيصنحت عرفت اب اشوي تزكلخو عالم بملو ابز كامب زنبريز مثلن نيرو كله اب عالم زقمت حزبي كم زخمانا اب كوفي وزنبر ان طمي ولدو سينو ببزح وتادراتنا تحلو زنبر مثلن نبر حدا اوان علت حدنا حسنا فاريت اب سمعت اشوي تستحتي لا اختبر اب حدا كاب كنفا باندير امريكا تسائلو نبر شعو حدا حيلي كدحنا ناي فتنالو زبل تسفح درلي اتبرراونا بزحن نقصلن كده اور حدار دموات كام بتوخص معسكر وقع مثلا يتقبل علينا زكاز نبر مرمر تطويلو او زنبر قلعو دما نصاب كينا نناب غزانا خنكيدنا زبل مزمور كزمور جمر اور حتى حساس نازتات كوقم انت كنكلخللكم مام اخلا جزات جيرمن كنوسدوكم ينابولنا بتنا هيصانتا تحساسباي نازيتا سلتصلاكم مسوم كخيدا يدلخون شحوكا وق انت هنا انا غنابو كصنح دلو بغاطامون نابكال بوتا كاب استسغاغرو ينبركم نازيتات نتوم ابكال بوتا زوسدوم سبات بمولهم چفچفوم كم زقتلوم دما دحيره سمعكم قصيلون صبحيتو تنسينا معصوت هنجر انت خفتنا ولا حدا سبيله اما فارقنا يطري نازيتات اندغنا تمليسوم مصو نزوردلنا قفع مسكر كينخون بقلطف كطفونا تأززو زخون يخون مخنيات كيدليو يقتلو نبرو اما قبز دالولو كفل زنبرنا خلتي ميت مس وصانا بروتو مابرسنا قبابلونا اتو بوتا دما بمولو بدم چقيو نبر بتالي تتي دما كاب اشويت سكلته ناب اشويت حدا كامب وصدنا نازيتات ايدوم كوبو سلا زيدليو نتشعت معلت وق نبر شعو اب اشويت
ዝስተ ማይ ነበረ በረዱ ንሓቂቕና ከይንሰቲ በረድ ኣይነበረ ሓደ መዓልቲ ቀረባና ናብ ዝነበሩ ሩባ ኸድኩ ኣብኡ ኸኣ ዝተኾመረ በረድ ረኸብኩ ሽዑ ሓንቲ ንእሽቶ ጓል ሻንጣ ደብተር ሒዛ ጽቡቕ ክዳን ተኸዲና ናብ ቤት ትምህርቲ ክትከይድ ብርሑቕ ረኣኹሞ ካብ ካምፕ ወፃኢ ዘሎ ሰብ እባ ኣብ ካልእ ዓለም ዝነብር ዘሎ በልኩ ካብዚ ንጽብሒቱ ህድእ ዝበለ መዓልቲ ነበረ ድሕሪ ድምፂ እሱራት ኣብ ክፍሊ ጋዝ ምስ ጠፍአን ምማቶም ምስ ተረጋገፀን ማስክ መከላኸሊ ጋዝ ዝገበሩ ካብ እሱራት ዝተመርፁን ተነፂሎም ዝኣስሩን እሱራት ኣባላት ክፍሊ ጋዝ ከፊቶም ሬሳ እናሰሓቡ የውፅኡ ነበሩ ካብቲ ሬሳ ዝርከብ ዝነበረ ንብረት ዝኾነ ይኹን ወርቂ ስኒ ከይተረፈ ተነቒሉ ይእከብ ነበረ ካብ ደቂ ኣንስትዮ ፀጉሮን ተቆሪፁ ይውሰድ ነበረ ኣብ ካልኦት ቤት ማእሰርታት ጀርመን እሱራት ቅድሚ ምቕታሎም እዮም ፀጉሮም ዝቑረፁ ዝነበሩ በንጻሩ ኣብ ኣሽዊትስ ግን ድሕሪ ምቕታሎም እዩ ዝቑረፅ ኣብ ወርሒ የካቲት 1943 ዓመተ ምህረት ሚኒስትሪ ኢኮኖሚ ጀርመን 300 ኪሎግራም ፀጉሪ ደቂ ኣንስትዮ ካብ ቤት ማእሰርቲ ኣሽዊትዝን ማይዳነክን ከም ዝተቐበለ ጸብጻብ ክህብ ከሎ ይዝከረኒ ቀይሕ ሰራዊት ሕብረት ሶቪየት ነቲ ቤት ማእሰርቲ ኣሽዊትዝ ነጻ ምስ ኣውፅኦ ከባቢ 700 ኪሎግራም ዝምዘን ፀጉሪ ደቂ ኣንስትዮ ኣብ ከረጢት ተዓሺጉ ከም ዝተረኽቡ ንዝክር እዚ ፀጉሪ ንጥቕሚ ፍርያት ፋብሪካ ይዝውዕል ነይሩ ይበሃል ካብ ሬሳ ዝርከብ ዝኾነ ይኹን ዋጋ ዘለዎ ንብረት እውን ተኣኪቡ ኣብ በርሊን ናብ ዝርከብ ካዝናታት ይለኣኽ ነበረ ናይቶም ዝሞቱ ሰባት ወርቂ ስኒ ብሓካይም ስኒ እናተመርመረ ንመኮንናት ናዚ ክውዕል ከሎ እቲ ዝተረፈ ድማ ናብ በርሊን ይለኣኽ ነበረ እሱራት ኣብ ዝበዝሕሉ ዝነበረ እዋን ብፍላይ ድማ ኣብ 1943 ክሳብ 44 ዓመተ ምህረት ካብቶም ዝቕተሉ ዝነበሩ ሰባት ኣብ ወርሒ ካብ 10 ክሳብ 12 ኪሎግራም ወርቂ ኣታው ይርከብ ከም ዝነበረ ይዝከር ንብረቶምን ፀጉረንን ድሕሪ ምእካቡ ሬሳ ይቃፀልን እቲ ሓሙኽሽቲ ድማ ኣብቲ ከባቢ ኣብ ዘሎ ሩባ ቪስቱላ ይብተን ነበረ ወይ ድማ ንሕርሻ ይውዕል ነበረ ድሒሩ ድማ ብጉር ካብ ምቕታል ሓሊፉ ኣብ መዓልቲ 8,000 ሬሳ ዝቃፀሉን ዝጥሑን ማሽናት ተገጥሙ ኣብቲ 5 ዓመት ዝወሰደ ናይ ሂትለር ህልቂታዊ ግፍዕ ድማ ከምቲ ኣቐዲመ ዝነገርኩኹም ኣብ ኣሽዊትስ ካምፕ ጥራይ 1.1 ሚልዮን ሰባት ብዘስካሕካሕ ኣገባብ ተቐቲሎም እዮም ኣብ ናይ ኣሽዊትስ ናይ ጋዝ ክፍሊ ካብ ህፃናት ክሳብ ኣረገውቲ 15 ቤተሰብ ዝሓዙ ኣይሁዳውያን ብምዃኖም ጥራይ ብጭካነ ተጣሒኖም እዮም ካብዚ ናይ ጋዝ ክፍሊ ወፃኢ ብዙሓት ብጥሜትን ብዝሕ ስራሕን ብመርመራ ምኽንያትን ኣብዚ ካምፕ ህይወቶም ሓሊፉ እዩ ካብዞም ኣብዚ ካምፕ ዝሞቱ እሱራት እቶም 1 ሚልዮን ኣይሁዳውያን ክኾኑ ከለዉ 15,000 ናይ ሶቪየት ሕብረት ምሩኻት ወታደራት 74,000 ዝኾኑ ፖላንዳውያን 25,000 ዝኾኑ ቺፕስ ተባሂሎም ዝፍለጡ ሩሜንያውያን እዮም ኣብ መወዳእታ ፖላንድ ዝርከብ ሰራዊት ጀርመን ተሰዓረ ቀይሕ ሰራዊት ሕብረት ሶቪየት ድማ ንኣሽዊትስ ብዕለት 18 ጥሪ ተቆጻጸሩ እቶም ቀዲሞም ናብቲ ካምፕ ዝበፅሑ ኣባላት ቀይሕ ሰራዊት ሞት ንዓኣቶም ሓድሽ ነገር እኳ እንተዘይነበረን ረጊፆሞ ዝሓልፉ መዓልታዊ ናብርኦም እምበር ኣብቲ ካምፕ ዝረኣይዎ ግን ኣካላቶም ክቆጻጸሩ ክሳብ ዘይክእሉ አንቀጥቅጦም ዘይተቃጸለ ሬሳ ኣብ ልዕሊ ሬሳ ተጸፍጺፉ ሰብኣውነት ዝረገጸ ስርዓት ክኸይድ ከሎ እንታይ ዓይነት ግፍዕ ከም ዝገድፍ ዝምስክሩ ሬሳታት ኣብ ኩሉ ቦታታት ተደርብዮም ኣብቲ ከባቢ ብሽታ ዝተጠበሰ ስጋ ሰብ ተዓፊኑ ነበር ኣብኡ ምስ በጻሕና በቲ ትርኢት ፈጥፈጥ የለይ ይብል ሓደ ካብ ቀይሕ ሰራዊት ዝነበረ ወታደር ወይዘሮ ኤቫውን ዕለት 18 ጥሪ ትዝኩር እያ ኣብ ጥሪ 1945 ድሕሪ ቀትሪ ኣቢሉ ይኸውን ሓንቲ ሰበይቲ እናጎየት ዓዊላ ነፃ ኮይና ነፃ ወፂና ክትብል ሰማዕኩ እቲ ዝኾነ ንኽፍል ካብ ዝነበርኩ ክፍሊ ንታሕቲ ወረድኩ እቲ ቦታ በረት ተሸፊኑ ነበረ ሰባት ድማ ብሓጎስ ሰኺሮም ክስሕቁ ረኣኹ ካብ ናይ ናዚ ወታደራት ልብሲ ዝተፈለየ ልብሲ ዝለበሱ ወታደራት ምስ ረኣኹ ተሓጎስኩ ንሳቶም እውን ብሽኮቲ ቾኮሌት ከምኡውን ባና ሃቡና በቃ ተዓለት ቲኣንዓይ ናይ መጀመርታ መዓልቲ ናጽነት ይኮነት ቅድሚ ዓመት ኣብ ሽንቲ ቤት ኮይነ ምስ ነፍሰይ ዝኣተኽዎ ቃል ድማ ተፈጸመ ትብል ስራሕ ኣሽዊትዝን ካልኦት ዓያሹ ጨፍጨፍቲ ወለዶን ካብኡ እንዳሓር ደው ዝበለ ይመስል እቶም ናይ ኣሽዊትዝ ተግባር ዝቃወሙ ዝነበሩ ኩሎም ናይ ባዕሎም ኣሽዊትዝ ፈጢሮም እዮም ንኣብነት ሶቪየት ሕብረት ብናይ ገዛእ ርእሳ መንግስቲ 6 ሚልዮን ዜጋታት ተቐቲሎም እዮም ኣብ ዩጎዝላቪያ እውን ብዘርእን ሃይማኖትን ተኸፋፊሎም ንሓድሒዶም ተቐታቲሎም ጥራይ ዘይኮነስ ዘስካሕክሕ ግፍዑን ተፈጺሙ ኣብዚ ኣብ ኣፍሪቃ ኣብ ሩዋንዳ ላይቤርያን ካልኦት ሃገራትን ከይተረፈ ሬሳ ዜጋታት ተሓፊሱ ክውዳእ ክሳብ ዘይክእል ጨፍጫፍ ከም ዝነበረ ናይ ቀረባ ተዘክሮ እዩ ሎሙን እንተኾነ ብዳርባ እምኒ ዝጭፍጨፉ ሬሳ ብመኪና ዝጎቱ ክሳብ ዝቆርፁ ዜጋታት ከም ዘለዉ ንርኢ ኣለና እንዲና ስለዚ ጀርመናውያን እቲ ኣብ ኣሽዊትዝ ዝገበርዎ ክኸውን ኣይክእልኒ ክትብል ከቢድ መስለኒ